صاحب جيڪي رات چوري ٿي آ نه اهو ساڳو چور ٿئي اهو ساڳو چور ٿئي. اها ئي ڇيلي آ چوري جي. ڇيلي ڪونهي ڀاء ته ڇيل آهي. او بابا صاحب سهڻا صاحب سهڻا اين سي ۾ ته ڇيلو لکيل آ ڇيلو لکيل آ. واهه جي ڳالهه ڪئي اٿئي هاڻي ته ڦاسندو. هل بابا هل ٿاڻي تي. ڇيلو چوري جو آ. صاحب چوري دا ڪونهي دا ميڏا اپڻا اي اپڻا. هر آکي ٿو ڇيلي اي ول ڇيلا اي. لوري چوپي نانگ ٺهندي او. نه نه بابا چوريء جو ناهي ته باقي ڪٿان آندو اٿئي؟ صاحب مين پڙي تي ڪاهه گيا هم کپاوڻ نه کتا پڇي مين ڪيا ڪران. جي پڙيء تي ڪاهي وين نه پڙيء جي رسيد ڏيکار رسيد ڏيکار جلدي ڪر جلدي ڪر. صاحب پئسي ڪونهن کيسي اچ سوٽ ميڏا پرچي تي کڙا ها اوڪون منٿ سنت گهر ٽپ گيا هس اندر. اها خبر پوي ها نه ته پوليس ڪي چيچ پوسين. سو روپيا خرچ ڪر پرچي ڪٽواوان ها. جي رشيد نه ٿئي نه ته پوء ڪوڙ ٿو هڻي. هل ٿاڻي تي هل. پڪڙي ڇلو پڪڙ. ميڏا ڇلائي دري تي ڪٽا ڳالهه ته ٻڌ نه. ڳالهه ٻڌو ته سهي نه بابا. آٽ ڇرا. اسان گهر وچ ٻه ٻه لنگهڻ ئي مر ڳيون. اجهو داد اٽا گهنايا، اجهو داد اٽا گهنايا، تون ول اٿان وڏئين ٿڪان چٽيندا. بابا مين آوان پيا پر اي مل گئي نه ميڪون. اڙي ڪير مل گئي؟ تيڪون خبر هي اي ڪير هن؟ اڙي ڪير ول ڪير حسن، جهڙا تون ٿڪ آهين اوهڙي ئي تينا گڏ ٿڪي حسن. صاحب هاڻي لڳي ٿو ته هن مان هٿ ڪڍڻو پوندو، جي هٿ نه ڪڍنداسين نه پوڙهو سائين دل تي بيستو ڪندو، دل تي. هٿ ڪڍڻو ئي پوندو هن مان. مون چيو هي چريو آ، پر هن جي پوري دن کي ئي لوڏو آ. سرڪاري ماڻهو نال ڦٽاوڻ چڱا ڪونهي پر اهي ڪو ڏيکزو تسان رڳو لائيڪ ڪرو سبسڪرائيب ڪرو شيئر ڪرو ڏيکدي رهو داد خان.